مولانا مدنی رحمت اللہ علیہ یوزل دعلوم دیوبند کے درسو کو بیادا سی چرتا تقریب و داغی شرکت دا پارت ریل کی ناست پسیٹ و سرخوا کی یو انتو کے ناست دی انتو دا پتہ نوا چه دا دا دعلوم دیوبند محدث کبیر مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ دی دا پتہ وطا نوا چه ریل روان شو دا دی انتو کیڑا کی گڑبڑ رالل تقاضی تے ضرورت راغی چه وراغی ٹیلک تا بیت الخلا بند و بالکل گندا و بند و داس واپس روت پوزے پٹکڑے و مدنی رحمت اللہ علیہ ویز پیشم چیر لیٹین بندے تعلوم دیوبند محدث کبیر مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ وی پاسی دم دا سرکٹو ڈبی میں راغون گل او لیٹین میں اوبین ز پاک میں کر اغیندو تا کینا سم اغیندو تا موی چلال شا تقاضی لاغما تاوی چھ لیٹین بندے ما ورتوی میں ابھی نکل گیا بالکل صاف ہے واقعی تو صفا کرو چھ ورغی زباو چھ دا اندرو و تا تا گوری چھ دا سوکت چھ یرا دا ما دا پارا لیٹین صفا کر سٹیشن باندے ریل ادرے خلق دا مدنی رحمت اللہ علیہ دا استقبال دا پارا راجم دی چگے وی شیخ العرب والعجم شیخ الاسلام دا اندوی وی دا دومر خلق دا دومر دیر خلق دا چا دا استقبال دا پارا راجم دی چا ورطوی تا تا پتہ نشتا ورطوی وینا وی تا سر چی پسل باندے ناستے دا دا دعلوم دیوبند محدث کبیر مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ وی خدا مدنی رحمت اللہ علیہ دی ورغ دا غلا سنے خول کرل وی حضرت تا لیٹین ندے صفا کرے بلکہ تا دما سینہ دا کپر و شرک نہ صفا کرے دا اول ما تا کلمو و یا رستو بیا جلسہ کی شرکت کوا ام مسلمان شو دا غٹول گرانا مسلمانان مخلوق کو خدمت سے راضی کرنا او بیا والا اللہ کم مقام ورک دی خدمت دا وجنا اللہ والا کم مقام ورک یوزل دعلوم دیوبند کے دا حدیث و درس کو گس لاس بانے پالے جٹے کو بے ہوش ہو اسپتال کے ایڈمٹ کدش پہ داخلے کا دا دیوبند طالبان جاڑی چمنگ دا مدنی رحمت اللہ علیہ دا افاداتو افاظاتو نا محروم پادشو لیکن سار شو مدنی رحمت اللہ علیہ راغے ہو مسند درس بانے کیناستو بخاری شروع چی سبق اخلاص کو چاورتوی حضرت تاسو باندې بیگا پالے جٹیک کڑے ہو او بے ہوش وے اسپتال کے ایڈمٹ وے ورتوی او بیگا نبی علیہ السلام خوب کے راغے خوب کی زیارت شو مت نبی علیہ السلام فرمائی حسین احمد تشویش کی کوئی بات ہے میں تو صرف آپ کی عیادت کے لیے آ گیا ہوں حسین احمد تول خفے زخستا بیمار پرسیل راغلے پلاس میں دم واچو لاس میں ٹک ٹاک شو اولائک آبائی پجئنی بمثلہم اذا جماعتنا یا جریر المجامع او بیا والا اللہ کم مقام ورک رحمت کائنات کی علامہ قاضی زاہد الحسینی سے لکلی دی چی اوزل دا نبی علیہ السلام روزی مبارک تودرے درود و سلام عرض کا چی السلام علیکہ یا جدی یہ سیدو وی دا روزی مبارک نوال آواز راغی چی والیکم السلام یا ولدی اول تا گن کسان موجودو اگر طول مجمع دا نبی علیہ السلام آواز ہو رہی دا